Bonjour, la deuxième partie de cette leçon, lumière et couleur, la dispersion de la lumière. On a dit que la lumière monochromatique, elle ne se décompose pas, même si elle passe à travers un prisme. بواحد المنشور الحمر كيبقى احمر، البيض كيعطينا الوان قلنا، والخضر كيخرج خضر، والاحمر يعني احاديه اللون. وحدي اللون، هذا الضوء وحدي اللون هو ما كيخضعش لا ديكومبوزيسيون بحال البيض. الان نكملوا هنا. كنلاحظوا هنايا بانه الا عرضناه لواحد الفلتر روج، هذه بحال بغينا نحصلوا على الاحمر، كي نديروا نحصلوا على اللون ضوء احادي اللون من خلال الضوء الابيض. يعني كنديروا ان فلتر اللي هو عنده داك اللون اللي بغينا حنا. اذا لو روج فلتر روج كتعني بواحد الماده بحال ميكا عندها ترونسبارونت اللي عندها هاد لا كولور. اذا هنا il absorbe toutes les couleurs et il permet de passer seulement la couleur du filtre, ça veut dire la couleur rouge. Là seule la couleur vert qui va passer, là c'est la couleur bleue. Donc je retiens. Pour obtenir une lumière colorée, ça veut dire la couleur, il suffit de placer un filtre de couleur devant la source de lumière blanche. Source de lumière blanche, un filtre devant lui. Un filtre est un film qui ne laisse passer que la lumière correspondant à sa couleur. Et la couleur ديالو هو la lumière اللي ديال la couleur الاخرين كيابسوربيهم. il absorbe les autres lumières colorées. absorbe يعني كيمتص هذوك الالوان الاخرى. يعني البيض قلنا فيه بزاف الالوان، يعني راه امتص هادو خلى هذا بوحدو يدوز. la lumière produite par un filtre ou un laser est constituée d'une seule couleur. عندها une seule couleur. هادشي علاش كنقولوا mono كما قلنا monochromatique. Ok, une lumière monochromatique ne se... ok, c'est une lumière monochromatique. Une lumière monochromatique ne se disperse pas. يعني هي بالنسبة لها ما كتقسمش. ne se décompose pas. راه dispersé ou bien décomposé. إذا كتشوفوا جا البيض خرج حمر وهنا خضر. نشوفوا la superposition du lumière colorée. هنايا غادي كاينين جوج، كاينه لا سانتيز اديتيف. اش كنقصدوا بها؟ هو ملي كنجمعوا هاد لي لوميير كيتسموا لي لوميير بريمير، لو فير لو روج اي لو بلو. lorsqu'ils sont superposés، يعني درنا الضوء الاخضر وزدنا ليه الاحمر وزدنا ليه الازرق كيعطينا الضوء الابيض، هي اللي شفنا المره الفايته. هنايا خاص نمشيو بان لو روج بلس لو بلو، غتمشيو هنا لو روج بلس لو بلو الماجنتا عطانا الماجنتا، لو بلو بلس لو فير، لو بلو بلس لو فير ها هو لي سيون، وعندنا لو روج بلس لو فير، لو فير عطانا لو جون، ها هو عطانا لو جون. وإلا جمعتوهم كاملين راه كيعطيوك لا كولور بلانش. جو روتيان نكملو. اون superposant sur un écran blanc les lumières colorées rouge, bleu, vert, on réalise une synthèse additive. additive synthèse additive بحال لا جمعتيهم هادوك لي كولور كتسمى كولور بريمير، جمعتيهم مره واحده. لي 3 lumières colorées rouge, vert, bleu sont appelées couleurs primaires. La superposition des 3 couleurs primaires donne de la couleur de la lumière blanche. صافي، يعني كنا شدينا بلانش، عقلتو درنا بلانش عطاتنا لي كولور لو سبيكتر ديال الاخر ديال لا كولور بلانش ولا لا لوميير بلانش. دابا العكس، يعني غنبداو من لي كولور وغنمشيو لهاديك. اذا هنايا لا سوبوزيسيون دي 3 لوميير بريمير دون لا لوميير بلانش، يعني كفي يكونوا 3 الالوان رئيسيه. بريمير يعني اوليه وبدئيه، هادو هما 3. La superposition de deux lumières primaires donne les couleurs cyan, jaune et magenta, qui sont appelées couleurs secondaires. Donc هادو اللي كتعطاو هنا راه ce sont des couleurs secondaires. secondaire علاش؟ لانه كنحصلوا عليها من خلال les couleurs primaires. les couleurs primaires هما دوك 3 هادو راه كتعرفوهم الاوليه.
اذا درنا الان هنا لا سانتيز باش تعقل لا سانتيز اديتيف فهمناها. اجي غادي نشوفوا لا سانتيز سوستراكتيف. لا سانتيز سوستراكتيف هنا كي كنبداو بالالوان اللي هي نيبا اللي هي سيكوندير بلاسي ريسبكتيفمون 3 فلتر سيون مع جون مع ماجونتا devant 3 sources de lumière blanche et projeter les 3 faisceaux de lumière colorée obtenus sur un écran blanc. اش نوصلوا لو نوار. دابا نحاولوا نفهموا علاش هو لو نوار. دونك غادي تجاوبوا على هذا الجدول سهل من خلال هذا لو روج لو جون مع لو سيون غادي يعطيك ها هي لو جون مع لو سيون غيعطيك لو فير لو جون افيك الماجونتا غادي يعطيك لو روج لو سيون زائد الماجنتا غادي يعطيك لو بلو ولكن الا تجمعوا بثلاثه غيعطيك لو نوار. نفهموها اون سوبربوزون sur un écran blanc les lumières colorées cyan, jaune et magenta. On réalise une synthèse soustractive. La surposition des 3 couleurs secondaires absorbe la lumière blanche et donne la couleur noire. لأنها كتابسوربي كلشي لي كولور وبالتالي ملي تابسوربي لي لوميير كلهم كتولي نوار. La superposition de 2 couleurs secondaires donne l'une des couleurs primaires. وهما راه كيولدوا لنا البريمير بحال رجعنا للبريمير. جوج سيكوندير كيعطيك واحد البريمير. La synthèse soustractive est l'absorption de couleurs à partir d'une lumière blanche. Donc, هاد soustractive l'absorption يعني امتصاص de couleurs à partir d'une lumière blanche ou colorée, filtrage de la lumière. Donc la synthèse soustractive هو هذا الرجوع إلى من البريمير من السيكوندير للبريمير. يلا الفيديو الثالث نكملوا فيه ما تبقى.